ذلك على ذلك لشهيد لشهيد وإنه وإنه لحب لحب الخير الخير لشديد لشديد وإنه وإنه لحب لحب الخير الخير لشديد لشديد خير لشديد خير لشديد بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إن الإنسان إن الإنسان نون is مشدد, so you have to make غنة on nun. إن الإنسان إن الإنسان नहीं इन पे आप होल्ड करके रखें إن الإنسان إن الإنسان नल पे आपने ज़्यादा स्ट्रेस नहीं करना, नल को तो फास्ट पढ़ेंगे. इन्नल इंसान إن الإنسان إنल इंसान إنسان إنल इंसान إن الإنسان لربه لكنود لربه لكنود وإنه وإنه على ذلك على ذلك لشهيد لشهيد وإنه لحب لحب الخير لشديد. الخير لشديد. Okay, now listen me. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد.